قومای گل، سلام. د ریسرچ گیت که استه همتر میخواندم، که استه یک استودنت یک سوال کده بود که د نظر از ما بسیار دلچسپ آمد و د نظر از ما ایتر آمد که اگر ما ایره که استه قد دیگه که استه شیر کنم، ضرور یگو نه یگو شخص که استه ازی فایده بال بنه. امزو خاطر که استه مقصد امروزنه ویدیو، سوال ازی بچه استه و جواب که ریسیو کده بود، بزو جواب شی هم که استه کافی انترستنگ استه و د نظر از ما اونایی که منی چیزا که استه، منی سیل بیولوژی انترستد استه، می‌تنه که استه ازی فایده بیگره. دیگه مو بوری که استه طرف چیزا که استه، طرف از سوال که استه. سوال که استه د منی چیزا که استه، منی سایت ریسرچ گیت که استه پبلش شده بود. اگر اونایی شمو که درباره ریسرچ گیت خبر استین، خو خبر استین. برای ازونایی که خبر نین، ریسرچ گیت بالکل مثل فیسبوک برای محققین استه. همتر که مو که استه چیزا مونی، منی فیسبوک که استه هر کس خیال خو ره یا فوتوهای خو ره یا اکتیویتی خو ره خلاصه که استه مو شیر مونی قد دوستای، قد رفیقای که استه. امو تر که استه منی ریسرچ گیت که استه محققین که استه، اونایی که ریسرچ مونه، اونا چیزا مونه، کارای خو ره که استه، امو ریسرچ خو ره که استه شیر نه. بس اگر یگو جای یگو سوال داشتن که استه و سوال شی که استه اونا که استه یگو جواب نداشتن، بس او که استه سوال خو ره اونجا پبلش مونه. بس دیگه محققین، دیگه ریسرچرها که اونایی که سینیر استه یا اونایی که د منی فیلد ماهر استه، اونا که استه جواب میده. بس اگر شمو یگو محقق استین، شمو می‌تنین، یگو کس سوال کده باشه که شمو جواب شی خبر باشین، شمو می‌تنین جواب شی بدین. خلاصه گپ که استه، هر اونایی که محقق، تعلق شی قد ریسرچ استه، اونا که استه ای سایت ره که استه چیزا نه، از شی که زیاد بنفت که استه حاصل مونه. خب، ای مطلب یک مختصر تعارف ریسرچ گیت. بوری که استه طرف سوال که استه. بچه که استه یگو انڈرگریڈ استودنت استه که انترستد استه که ریسرچ کنه د منی چیزا که استه، منی سیل بیولوژی و او ره هم که استه مالیکولر سیل بیولوژی. بس او که استه یک سوال کده. دیگه ما از خاطر ازی سوال شی خوش بامد، چرا که ما خود ما فین بیگ کوئسچنز استم، منی ساینس خاص طور پر یا منی هر فیلد، مطلب ان جنرل، منی ساینس که استه پرتیکولرلی. بس ای پرسان مونه که ما که استه یک انڈرگریڈ چیز استم، استودنت استم که منی بیولوژی میجر مونم. ما که استه بسیار شوقین استم، شوقی مالیکولر سیل بیولوژی استم. ما می‌خوایم که استه خبر شونم که آیا تا هنوز یگو کلان کلان سوالا د منی فیلد مالیکولر بیولوژی هسته که تا هنوز که استه دسکاور نشده؟ دیگه که استه مطلب بری ازی سه دنه جواب آمده، لیکن ما امی اولنه آدم که نام شی عارف وازواز است، د نظر از ما که ما پروننسیشن ازی ره شاید کریکت کنم، خبر نیم دیگه. نام ازو عارف وازواز است، یعنی عارف شی خو کنفرم، وازواز شی معلوم نیه. خلاصه عارف وازواز که استه گفته که اینجی که استه تقریبا پنج سوال استه که مو درباره سیلز که مو تا هنوز را زیاد پورا خبر نیست، یعنی اندسکاورد است. یعنی او پنج ایریا منی سیل بیولوژی که چانس دسکوری تا هنوز بسیار زیاد است، یعنی چانس ریسرچ و دسکوری. بس او قومای او دوستایی که می‌خوای منی سیل بیولوژی باین یا ریسرچ کنن د فیوچر که استه، یا می‌خواین دزی فیلد که استه یگو دوایی جو ایجاد کنه یا علاج یک بلوک ناجوریایی که تا هنوز که استه پیدا نشده منی شی کنه، د نظر از ما که سیل بیولوژی که استه یک بیست فیلد استه. خب، ما منی سیل بیولوژی ماهر نیم، امزو خاطر که استه خود خو ره یک سایت مونم و جواب ازی ره که استه، ای آرتیکل که عارف وازواز که استه شیر کده، ما که استه آرتیکل کم که استه می‌خوانم و تو امی پنج سوال که استه چیز استه او پنج سوال. خلاصه ای آرتیکل که استه د Allen Institute for Cell Science پبلش شده. دیگه که استه شمو می‌تنین ایر گوگل کنین، اگر خودون شم می‌خوانین، ما ریکمند نم که خودون شم بخوانین. د هر کس که استه امو سطح فهم شی کسته مختلف استه. شمو می‌تنین شاید از ما کده بهتر بفهمین و زیادتر بنیفیت بگیرین. خلاصه ما مقصد از ما اینجی صرف ایتر استه که ما انکریج کنم که آرتیکل کسته بخوانین. خو، آرتیکل شمو اینه گوگل می‌تنین، ولی شی کسته 5 things we still don't know about cells. خو، بس اینی شی کسته یک دنه وایت بورد که پلی ازو وایت بورد کسته یک دنه دیتیل دیاگرام سیلز استه. دیگه امزو ما نام آتر خو بری ازی آرتیکل پیدا نتنستم، لیکن چری امی گراهام جانسن که استه که امی دیاگرام جور کده، زیر ازی دیاگرام که دیسکریپشن شی دده، بس نام گراهام جانسن آمده. دمزو خاطر ما خیال کدم که شاید آتر شی هم امو باشه یا می‌تنه یگو دنه ساینس رپورتر که استه باشه که تعلق شی قد ایلن انستیتوت استه. به هر حال، خلاصه که استه، سیل مطابق ازی آرتیکل که استه، سیل که استه 350 سال پیش که استه دیسکاور شده. دمونای که مو سیل بایولوژی می‌خوانیم، مو موگه که اولنه چیز ره موگه که اولنه دیسکاوری سیل که استه از منی کورک تری شدد که کورک تری ره که تای مایکروسکوپ ایشتد و خانه خانه ریزه ره که د منی شی شوش کدد. از امزو خاطر خو ره سیل موگه، سیل مطلب ریزه، خانه دیگه، یا مطلب، بس چرا که او خانه خانه بود، بس امزو خاطر نام ازو سیل ایشتد. خلاصه 350 سال پیش که استه سیلز دیسکاور شده و انسان‌ها که استه تا هنوز، تا امروز ره که استه مو سیلز می‌خوانی. امی آلی د موجوده دور شاید ما اگر بگم هزارها دنه ساینسدانا که استه د یک وقت بلی سیل ریسرچ مونه، شاید مبالغه نباشه. خلاصه گپ که استه 200 سال پیش که استه ای استبلش شد که تمام جاندارها که استه سیل جور شده. خو، خلاصه گپ از 200 تا 350 سال ره که مو د باره سیل، از دیسکاوری شی 350 سال و ای که استبلش موشه تمام ارگانیزم از سیل جور شده، تقریبا 200 تا 350 سال تیر شده، لیکن تا هنوز ره که استه سیل یک مستری استه و حقیقی طور پر که استه مستری استه. خو، ما خلاصه نمی‌خوایم اوپینین از خود خو ره بدم، چرا که یک قسم اوپینین د بلی شی درم، لیکن خود خو ره از غول پس کنم. اوری که استه د بلی ازو پنج سوال که اینا ذکر شی کدد. اولنه سوال ای استه که چطور که استه سیل مسل یا خلیه مسل قد که استه نیوران که استه، نیوران جور شده نمی‌تنه یا سیل نیوران نیسته. خو، خلاصه گپ، مقصد سوال ای استه که چطور که استه سیل یا خلیه نیوران قد خلیه مسل قد منی شی فرق استه. امو تر مو خبری که مطلب تمام سیل جینوم شی یکه، یعنی د دیگه زبان مو بگی ریسیپی تمام سیل یکه. اگر تمام سیل ریسیپی شی یک رنگه، بس چطور که استه یک سیل سیل نیوران جور موشه و یک سیل که استه سیل مسل جور موشه؟ هر دو شی که استه منی شی بسیار که استه زیاد فرق استه. خلاصه تا ای حد مو خبری که مطلب وقت که سیلی که ستیم سیلز استه که د منی جنین که یعنی مطلب تا هنوز که استه اونا که دیفرنشیت نشده، سپیشلایز نشده، تا او ره که استه اونا تقریبا یک رنگه. لیکن وقت که سیلز یک دفعه دیساید نه که مطلب او نیوران سیل جور موشه، مسل سیل جور موشه، اونا که استه برای ازو پوره جینومز ره که استه نمی‌خوانه و بلی شی که استه عمل نمونه، بلکه چیز از منی ازو اکتیو نمونه پوره انسترکشنز که استه. خلاصه که استه نیورانز یک حصه جینومز ره که استه می‌خوانه، یعنی یک حصه ریسیپی ره عمل نه و نیوران سیل که استه دیگه شی مونه. امزو خاطر که استه یک شی نیوران جور موشه، یک شی که استه مسل جور موشه. خلاصه منی جان انسان‌ها که استه صدها مختلف اقسام خلیه استه که فنکشنز شی، یعنی کار شی و شکل‌های شی که استه باز یک دیگه شی که استه بالکل مختلف استه. دیگه امی که مطلب از یک جینز که مطلب اینا تمام شی ریسیپی شی یک رنگه، یک شی فول مختلف، یک شی نیوران سیل جور موشه، یک شی مسل سیل جور موشه. امی که استه ما بله اسکرین هم که استه بله چیز شی بیرم، یعنی آخری جمله شی که استه خاص طور پر خواندنیه. چطور ای دو دنه سیل از یک دیگه مختلف موشه؟ امی پورا پروسس که از جینوم، دیگه که استه تا ست انسترکشنز یا جینوم یا بلوپرینت، هر چیز که شمو موگین، که اونا یک رنگه، از ای که استه چطور دو مختلف سیل جور موشه. امی پورا پروسس ره هیچ کس که استه خبر نیه. امی یک unknown area استه، یک area استه که د بله شی ضرورت کار استه، ضرورت و چانس ریسرچ که استه د بله شی استه، اونایی که شوقی استه د منی ازی area شی. دویمنه کلان سوال ای تر استه که مختلف مراحل که یک سیل ازو تیر مشه، امو مختلف مراحل چیز استه. دیگه خلاصه سیل هم که است امو تر که یک انسان که است از یک دوران زندگی خو از مختلف مراحل تیر مشه، نیلغگی، بچگی، نوجوانی، جوانی، پیری استه و از بعد مردو. دیگه سیلز هم که استه از مختلف استیج ها که استه تیر مشه. خو، باز امو تر که استه چطور مطلب که استه امو سیلز که استه از سیل دیویژن که استه تیر مشه، استرس ریسپانسز که استه میده و پروگرام مردو دره. شمو درباره پروگرام مردو شی خبرین که اگر سیلز که استه، بعض سیل اگر پروگرام مردو ره که مطلب انسټرکشنز ره فالو نمونه و پروگرام فوت ندره، باز اونا که استه د منی کنسر سیل که استه تبدیل شه. کنسر سیل که استه بیسیکلی سیل خود انسانی استه که استه صرف او استه که او امو انسټرکشنز ره که استه دیگه فالو نمونه، د خلاصه که استه قد دیگه حصه جان که استه کمیونیکیت نمونه. دیگه خلاصه گپ که استه چیزا که استه امی پورا پراسس ره که سیل از مختلف مراحل که استه تیر مشه، امی ره که استه مو مطلب خبر نمیتنه که استه پورا پورا تا به حال معلوم نیه. امی تر که مثلا یک انسان، ما می‌خوایم سوال آسان‌تر کنم، امی تر که مثلا یک انسان که مو مینگرنی مو میگی نونوی، فهمیده مشه که نونوی، حتی که بینگرنی مو فهمی نونوی، یا میگی ای بچه یا ای نوجوانه، امو یک انسانه. مختلف استیج تا مو بینگرنی، مطلب مو میتنی بوگی منی شی. امی چیز ره که استه د منی سیل مو تا به حال پورا نموفهمی. مطلب سیل که د یک استیت خو استه، یک سیل استیت استه، تا که مو او ره توخ کنی، او ره که استه مو بینگرنی و بفهمی که استه باره شی. و سیمنه کټه سوال ای استه که سیل که استه چطور که استه جور مشه. دیگه مطلب سیل امو تر که مو خبری، مطلب یک کټه بسیار کلان سوال استه که اوریجن لایف که استه تقریبا دمزی سوال وابسته استه. از خاطر ازی که سیل که استه از هزارها مختلف تایپ مالیکولز که استه جور مشه. دیگه چطور که استه سیلز و مطلب انسټرکشنز ازی مالیکولز که استه صرف بله چهار دنه مالیکولر حرف که استه وابسته استه. امو تر که شمو خبرین که مطلب بیسک جنیټک چیزا که استه، حروف که استه، او تقریبا چهار استه که اونا که استه یک جای کشته جینز ره جور مونه و مالیکولز یا بیسیکلی پروتینز که استه امزونا جور مشه. خلاصه گپ امی استه که چطور ای مختلف پارتس که دره خلیه و چطور ای هزارها تایپ مالیکولز که استه یک جای شده، یک پیچیده زنده، یک خلیه که زنده و بسیار پیچیده او ره که استه شکل میده. خلاصه اگر مو ای گپ ره مو بفهمی، امی پراسس ره اگر د یک زمان بایه که مطلب انسانای پورا پراسس بفهمه، امکان ازی استه که مو اوریجن لایف ره بفهمی و امکان ازی هم استه که مطلب زندگی چطور د وجود آمد و امکان ازی هم استه شاید بتنی که استه از چیزا که استه، از بیجان چیزا که استه جاندار که استه تخلیق هم کنی د منی شی که استه. ای مطلب سیمنه کټه سوال که استه د منی چیزا. دیگه چهارمنه سوال ای استه که خلیه ها که استه چطور که استه تبدیل مشه. مطلب قد اولنه سوال ای ربط دره، همو استه که مطلب چطور یک دفعه اگر یک نیوران سیل، چرا که مطلب یک فرټیلایزډ ایگ که استه، سیلا که استه تا یک رنگه، باز امو تر که استه ستیم سیلز منی جنین که استه که دیفرنشیت نشده تا حالی تر، اونا تمامی شی تقریبا یک رنگ استه. لیکن یک دفعه که یک ستیم سیلز که منی جنین استه، یک دفعه که ډیساید نه او نیوران جور شونه، نیورون سیل جور شونه، بزو کسته دوباره کسته ای ریورس نمی‌تنه پروسس. یعنی یک دفعه که نیورون سیل جور شد، بس نیورون سیل ای جور میشه، دزو راه رفت، دزو نمی‌تنه سیل نیورون کسته منی سیل گرده جور شونه یا منی سیل جگر جور شونه کسته، یا او سیل مسل جور شونه یا او سیل سکلتن یا بون کسته جور شونه. دیگه یک دفعه سیل یک چیز ره که گرفت، بس امی پروسس ره کسته ساینس امو پوره تا حال نمفهمی. و ای که مطلب امی مطلب سیلز ره مو می‌تنی کسته که فرض کو اگر یک سیل می‌خوایه نیورون جور شونه، مو کسته اور بخوایی کسته بگی نه، نیورون نه جور نشو، مطلب تو سیل جگر جور شو یا فرض کو سیل دل جور شو. دیگه امی پروسس ره کسته ساینسدانا می‌خوایه بفهمه، از خاطر ازی بفهمه که برای آرگن جور کدو کسته یا برای آرگن گرو کدو کسته امی بسیار ضروری چیز استه. ای چهارمنه چیز استه که مو چیز منی د منی ساینس کسته تا حالی نامعلوم استه. خو، پنجمنه و آخرنه سوال ای استه که مطلب ازی چیز استه که مو بگی یار مو می‌خوای سیل ره بفهمی. وجه ازی سوال ای استه که چرا که سیل کسته از ده ها هزار مختلف مالیکولز کسته جور شده و د منی ازو کسته مختلف پروسسز استه. یک وقت یگو ساینسدان کسته صرف د بله یک پروسس که د منی سیل مشه، صرف د منی ازو انترستد استه. دیگه بعضی ساینسدانا استه که پوره عمر خو ره کسته صرف د بله یک مالیکول، برای فهمیدو یک مالیکول کسته اسپند، حالانکه اونجی کسته ده ها هزار دنه مالیکولز استه. دیگه امزو خاطر کسته مو پوره سیلز نفهمیده، از خاطر ازی که هم منی شی کلو مختلف پروسسز استه که اگر اگو پروسس کسته ملفنکشن نه و او ناجوری کسته پیدا منه. و اگر مو پروسس ره مفهمی، بس مو می‌تنی او ناجوری ره وجوهات شی بفهمی و امو تر کسته برای ازو کسته دوایی جور کنی. بس امزو خاطر او ساینسدانایی که شوق داره برای ازی نو علاج یا نو دوایی و امو تر کسته او کمپنیایی که ونی چیزا داره، او کسته اینمی حصه ره کسته ونی شی چیزا منه و امو تر کسته یک مالیکولز کسته هم برای جور کدوی دوایی و علاج ناجوریا و فهمیدوی ناجوریا کسته. خلاصه اینی یک کلان حصه چیز استه، سیل بایولوژی استه. ای پنج سوال د نظر از ما آمد، ای مقاله کسته امینجی ختم موشه. د نظر از ما آمد که امی پنج سوال کسته انترستد بود و اونایی که د منی سیل بایولوژی انترستد استه یا مالیکولر سیل بایولوژی انترستد استه، دیگه ای سوال ها و ای ایریاز کسته بری ازنا کسته چیزا باشه، انترستد ضرور استه و اونایی که شوق دره منی ازی فیلڈا بایه، اونا ضرور بینیفت می‌گیره، چرا که سوال کسته بسیار امپورتنت د منی ساینس کسته. امزون هی کسته ریسرچ کسته آغاز شی کسته از یک سوال هی بیسیکلی موشه. دیگه کسته گپ د نظر از ما کسته خلاص شد، آرتیکل خلاص شد، پنج سوال کسته خلاص شد. دیگه امید منم که ای آرتیکل کسته فایده مند بوده باشه برای ازنایی که گوش منه. تشکر.